صلوات سارے مومن چوار نال پڑھو۔ کافی تعداد وچ کافی مومن جمع ہو، صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، سارے مومن عبادت وچ شامل ہو، جوان نال صلوات پڑھو۔ نعرۂ تکبیر۔ جوان نال نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ انہیں سارے موالی سڄا ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ صلوات سارے مومن با جماعت اچے آواز نال پڑھو۔ سب توں پہلے دعا ہے سید ہون دی حیثیت وچ، جتنے مومن ذکر پاک ٹرویا، او مالک ٹرویا قبول فرمائے۔ میرے بھائی دا صف ماتم وچھایا، مالک اپݨی بارگاہ وچ قبول فرمائے۔ جتنے مومن بے رزق ہن، مالک حق حلال دا رزق عطا فرمائے۔ جتنے مومن پریشان ہن، مالک پریشانیاں دور فرمائے۔ وطن آلیو، دعا تساں عزاداراں واسطے پیا منگیناں، کوشش کرے جو ہر مومن آمین وچ ضرور شامل ہووے۔ جتنے مومن پریشان ہن، مالک پریشانیاں دور فرماوے۔ بھائی جان دے جتنے بزرگ دنیا توں ٹر ڳئے ہن، مالک درجات بلند فرماوے۔ آخری دعا، منہ دی دعا، اتنے مجمع چ میں نہیں ڄاݨدا، 14 ڄاݨدن۔ مکمل دعا ہے، تساں بڑی مرضی نال آمین آکھی۔ اگر ایں دعا تے کہیں مومن ڄاݨ کے آمین نہ آکھی، میرا دل ݙکھسی۔ اللہ اتنے تک کہیں مومن کوں موت نہ ݙیوے جتنے تک 14 راضی نہ ہو۔ ہک صلوات پڑھو وطن آلیو، تے پڑھو اوویں جیویں ساری دھرتی تے عطا ہے۔ نہ میں تاں پہلی دفعہ حاضر تھیاں، نہ میں ٻاہر توں آیاں۔ میݙا وطن ہے، میݙا گھر ہے۔ تہاݙے ڄمے ہیں، تہاݙے اچ پلے ہیں، تہاݙیاں دعاواں دا اثر ہے۔ یا تاں میں نہ ڄاݨدا ہاں بھئی ساݙے وطن دی دھرتی تے عطا کیا ہے۔ میں عرض کیتی ہے بھئی ہکا صلوات پڑھو تے پڑھو اوویں جیویں ساݙے وطن دی دھرتی تے عطا ہے۔ حاضری ضروری ہے۔ سارے دی ذکر پاک سݨدا رہے۔ تیری اگر حسرت پوری ہو ڳئی ہوندی، گھر ٹر ونڄے۔ ایں ویلے ٻہہ ڳئے۔ تیری حسرت ہے جو اوندے جنازے دی زیارت کر کے ونڄوں، جیندے جنازہ چاوݨ دھی ڳئی ہے۔ سارے دی اکبر دا بابا لاشاں کلیاں چیندا رہے۔ بھائی جان لاش گھن آوے خیماں دے در تے، تے ہکو ویݨ کریا، میرے تسے پردہ دار، میرا اکبر زین توں لہہ ڳئے۔ اڄاں پردہ دار اکبر کوں رکھ کے نے رنیاں، شبیر قاسم دے ٹکڑے چݨ کے گھن آیا۔ اڄاں بیبیاں قاسم کوں رکھ کے نے رنیاں، شبیر مہماناں دے ناں دے ویݨ کیتے۔ اڄاں بیبیاں مہماناں کوں ویروں رکھ کے نے رنیاں، شبیر ایہو جیہاں ویݨ کیتے جو ہر پردہ دار اپݨی چادر سنبھالی۔ اڄاں بیبیاں عباس کوں رکھ کے نے رنیاں، آخری قربانی اے 6 مہیناں دا علی اصغر۔ میکوں مومن دے رووݨ آلی اکھ دی قسم، ماتمی دے ہتھ دی قسم، عباس دے علم دی قسم، ایݙی وݙی قسم چا کے آہدا پیاں، وطن آلیو، میں نہیں ڄاݨدا کتنے روسن، کتنے نہ روسن، لیکن ایݙی وݙی ویرݨ قسم چا کے آہدا پیاں، واحد شہید علی اصغر ہے جیکوں مدینے آلے پردہ دار رڄ کے رنے کوئی نہیں۔ بھائی جان، رو سارے پئن۔ ہک سوال چا کرو، سیداں دا، سجاں دا ممبر، ذات دا سید ہے۔ شام the time ہے، قسم وݙی چاہی۔ ݙسا سڳدے اکبر کونی ہن، قاسم کونی ہن، عباس کونی ہن، مہماناں کونی ہن؟ بیبیاں دی کیڑھی مجبوری ہے جو علی اصغر کوں نہیں رو سڳے؟ ݙسا مجبوری کریسو؟ ہائے، قبر حسین تے میݙا ہتھ ہے، مجبوری آئی، پیو دفن کیتے، پردہ داراں ارادہ کیتے جو رو، اڄاں رنیاں کوئی نہیں۔ سیداں تے میݙیاں تسیاں بھیݨاں، غریب دا آخری صدا کون ہے؟ ہر پردہ دار کوں علی اصغر بھل ڳئے، ہر بی بی آہدی ہے شبیر تیݙے بعد اساں کنوں ونڄݨے؟ تیݙا ہتھ آزاد ہے، ہتھ کھول کے جوانی ہوئی، ہتھ کھول میں بھیݨاں کوں نصیب ہووے، بھیݨاں کوں جیویں۔ بخت سلامت راہوی بھائی، بد نظراں توں محفوظ راہویں۔ جتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو، ترائے بھیݨاں تے ترائے ویݨ۔ اتنا لمبا کوئی نہ پڑھوں بھائیں آکھے جو سید آہدا ذرا جلدی زیادہ نہ کریں، ساکوں شہادت مکمل سݨاویں۔ مکمل تاں میں پڑھ نہیں سڳدا، ݙو چار سطراں دا اضافہ کرینا۔ ترائے بھیݨاں، ترائے ویݨ۔ پہلی بھیݨ پچھے، شبیر ساکوں کہیں دے سہارے چھوڑی ویندیں؟ شبیر رنے، بھیݨ دو ݙٹھس تے ٻولا نہیں۔ ݙوجھی بھیݨ پچھے، شبیر تیݙے بعد اساں کن ونڄݨے؟ شبیر رنے، بھیݨ دو ݙٹھس تے ٻولا نہیں۔ ہووے شیعہ تے ہائے نہ کرے۔ تریجھی بھیݨ قدم چم کے آہدی ہے، سکیاں بھیݨاں نہیں، نوکر دی بھیݨ پچھݨ آئی ہے، تیݙے بعد اساں خیمے کیویں لاوݨن؟ ہݨ شبیر رنے، بھیݨ دے سر تے ہتھ رکھ کے آہدا کھڑے، میݙے بعد نہ خیمے ہوسن۔ بھلا ہووی یار، بھلا ہووی، بیباں کوں نصیب ہووے، بھیݨاں کوں نصیب ہووے۔ جیڑھے سر دا پرسہ پئے ݙیندے ہو، علی دی دھی قبول کری، جوانی ہووی، جوانی۔ میں نوکر بابا، بھلا ہووی، بھلا ہووی، زندگی ہووی۔ آہدی ہے بھیݨ، میں پراݨی پوشاک آن ݙے، میری نماز the time قریب۔ بھیݨ ٹری، پراݨی پوشاک وچ آئی اور بابے علی آلی تلوار وچ آئی۔ بھئی غلام عباس، میرا وطن ہے، میرا گھر ہے۔ تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، پاک دربار دی قسم ہے۔ میں تاں پورے عشرہ پڑھ ڳیاں، دو عشرے پڑھ ڳیاں۔ ویسے ہی میݙا گھر ہے، میں ڄاݨداں اے لفظاں دی قدر کردن۔ اے قبر حسین تے میݙا ہتھ ہے، پہلی سطر سݨیندا پیاں، سطر نہ سݨیندا۔ اے ہے پوشاک، اے ہے تلوار۔ حسین دی تلوار تے نگاہ پئی، حسین کوں پوشاک بھل ڳئی۔ ویرݨ جلدی نال تلوار گھدی اس، ہاں نال لئی اس۔ رڄ رنے اکبر دا بابا۔ وطن آلے، تساں اشارے تے روندے ہو، میری ذاکری جی توں ݙکھا وی اشارہ کوئی نہیں۔ روندی اکھاں نال تلوار دو ݙٹھس، ولا روندی اکھاں نال بھیݨ دو ݙیکھ کے آہدا کھڑے، آہدی آ بھیݨ، جنہاں کوں ضرورت ہئی انہاں کوں ݙتی نی۔ بھلا ہووی بابا، بھلا ہووی، تیرے چنگے والی ہتھ نہ ملے، تیرا نوکر جو ہاں۔ میں زخمی ہاں، میں لڑ نہ سڳدا۔ بی بی آہدی وت ݙسا، سید آہدے زخمی ہاں۔ بی بی آہدی ہک واری وت ݙسا، سید آہدے اکبر دی موت کھا ڳئی۔ نو دفعہ بھیݨ آکھے، شبیر ہکو جواب ݙتے، میں زخمی ہاں، میں زخمی ہاں، میں زخمی ہاں۔ سݨاواں علی دی دھی دا حوصلہ کریسو؟ بھرا دے ڳل اچ ٻانہہ پا کے آہدی، جتنے زخمی ہیں، پتر تاں علی دے۔ ہک حملہ ݙکھاویں، شام دے ویندے توں یادی ویساں، میرے زخمی بھرا وی جنگ کیتا ہئی۔ سید آہدے آخر ٹائم منگئی، تیکوں خالی نہ ولیندا کہ خالی ولی ماء دی دھی۔ حملے دے بدلے کجھ منگساں، ݙیسیں؟ بھیݨ آہدی منگ۔ بھیݨ دے ڳل اچ ٻانہہ پا کے آہدے، منگدا ایہو کجھ ہاں، میں پیا وینداں میدان۔ میرے ٹر ونڄݨ دے بعد انہاں پردہ داراں دی پارت ہووی۔ اڄ دے بعد انہاں دا حسین توں ہیں، انہاں دا اکبر توں ہیں، انہاں دا قاسم توں ہیں۔ بھئی جان، جیڑھا مومن آہدے میرے دل اچ قبر حسین ہے، آندا مجلس اچ ہاں، ذاکر دے لفظ دی سمجھ آندی، اللہ ڄاݨے میرے منہ چوں ہائے کیوں نہیں نکلدی۔ اتنے پنڈال اچوں مومن ݙیکھݨا چاہنداں، بھیݨ کوں پارت ݙے کے حسین اتے ݙٹھے جتھاں دھی کھڑی ہس۔ دھی دا منہ چم کے آہدے، میری دھی، میں پیا وینداں میدان، میݙے ٹر ونڄݨ دے بعد میݙیاں بھیݨاں کوں تنگ نہ کریں۔ جتھاں جاہ ملی اتھائیں سم پوویں، پاݨی ملی تاں پیویں چا، نہ تاں منگیں کہیں توں نہ جو تاں تسے پیو دی تسی۔ اے ماتم دی صدا ہے، اے ماتم دی صدا ہے میݙے وطن تے۔ اچھا، میں نوکر ہاں بابا، نوکر ہاں۔ بھیݨ دا سلام کر کے اکبر دا بابا میدان آیا۔ سارے لو چھوڑ تے میروں ہک ویݨ کرݨ۔ جیڑھے ویݨاں دے عاشق ہن۔ روایت وچ ملدے، حسین اتنی جذبات دی جنگ کیتی، اتنی جذبات دی جنگ کیتی، کربلا دی زمین ہل ڳئی۔ خالق دی آواز آندی، جبریل جیڑھا من میرا مالک، کربلا دے میدان دید مار۔ جیڑھے انداز نال حسین جنگ دے لڑدے، آدم دی نسل مک ویسی۔ میرا مالک، میں کیا کراں؟ آہدے ویکھو سامݨے آلے ٹٻے تے ایندا نانا محمد تاج لہا کے روندا کھڑے۔ ونڄ ایندے نانے کوں آکھ، اللہ پیا آہدے اذان ݙے، حسین کوں سجدہ ٻہوں پیا آہدے۔ وطن ہے گھر ہے، پیر مصطفیٰ شاہ کنوں بانی دی حیثیت وچ حاضری ہوسی۔ وطن ہے گھر ہے، ہتھ ٻدھی کھڑاں۔ تیکوں امام حسین دے اوکھے لاہݨ دا واسطہ۔ شام the time ہے۔ اگر شام ویلے کوئی سوال ہی سوال کرے نا، توں خالی نہیں ولیندا۔ میں سید ہی ہاں، امام حسین دا زوار ہی ہاں، تیرے وطن دا ہی ہاں۔ 16، 17 ݙینہہ تھی ڳئے، اکبر دے بابے دی نگری چوں واپس ولے۔ ہتھ ٻدھی کھڑاں، شام ویلے میکوں خالی نہ ولاویں۔ اگر پہلے ویݨ تے رووݨ نہ آوے، جتھاں ٻیٹھے ہو، پچھاں ٻیٹھے ہو، دیواراں دے نال لڳے ٻیٹھے ہو، میں نہیں ڄاݨدا، 14 ڄاݨدے نے۔ اگر پہلے ویݨ تے رووݨ نہ آوے، اتنی ہائے کریں، تیری ہائے دی آواز قریب والا مومن سݨ گھنے۔ بھائی جان، جبریل آ کے پیغام ݙتا۔ محمد اذان شروع کیتی۔ محمد دی اذان دا مکݨا ہا جو ماں دی عقل آئی ہے۔ بی بی آہدی ہے، پیو